ڄمون. نڀاڳا وڏي دير لاتي وي اچڻ ۾. يل دير ٿي وئي نه، گاڏي جو جيڪو آ نه اڳي هلڻ وارو گيل خراب ٿي ويو، اڏئون ليوس ڪاهي آيائون گاڏي کي. ريورس ڪاهي آيائون نڀاڳائو، ان جو انجڻ به خراب لڳو پيو آ، پاڻ وٽ پئسا ڪونهن، ان مزدوري جا ڪير ڀري جيڪو نه ان مستري ڏي. توکي چوندا نه اها کٻال ۾ کپائي جان ڇڏائي. هاڻي گاڏي جي پچر ڇڏو، وارو ڪيو. هن وٽي ۾ ڄمون وجهو. پهرين معنيٰ پيٽ پوڄا ڦر ڪام دوجا. هو ائين سمجهو. ڇا ٿيو موڳا؟ ڇا ڌوڙ ٿيو؟ وٽو ڀڄي ڇڏيو ٿو ڄمون سان ٿورو گهٽ ڪيو نه. ٿورو گاڏي ۾ وجهو. گاڏي ۾ وجهون؟ ها. هٽ ڇو ڪرائين ٿو؟ چس تڏهن ايندو جڏهن کاڌو پيتو مصالحي سان هوندو. هي هاڻي لوڻ وجهانس ٿو. آئون وري مرچون ٿو وجهانس. وارو ڪر لولي پاپ هاڻي ڪلٽي ڏي ويس. واهه موڳو هوشيار آهي. ڄمون تيار ٿي آ. وچو وچو کائو. اڙي موڳا لولي پوپ ۽ جهاز اڪيلا اڪيلا ٿا ڄمون کائو يار سنگت کي صلاح ئي نٿا هڻو. ڄمون پٽڻ جو جنهن مهل ٽائيم هوندو آ نه ته پوء هي نڀاڳو گسائي ويندو آ پاسو ڪندو آ ڪم ڪار ۾ هاڻي وري کائڻ جو ٽائيم آ ته هي ڪيئن پڄي آيو آ. چپ ڇو ٿي وئين موڳا. موڳا. ڇا ٿيو؟ يال پاڻي ڪونهي نه هن ۾ مرچان مرچان لڳ ٿيون پاڻي ته ڀلي چين آئي نه. اسان پاڻي ڪونهي آندو ڀلي وياسي گهران پاڻي کڻڻ هاڻي وارو ڪر پاڻي جي بوتل ته ڪٿان ڀري آڻي ڏي پوء گڏجي ڪري تون به کاء مزا وٺ ڄمون جا اسان به کائينداسي اسان هلي نه ٿا کايون ڄمون ڇورؤ نه کايو ڄمون رکو. ٺيڪ آ ٺيڪ آ مان پاڻي ڀري اچان ٿو پر يار ڄمون نه کائجو ٺيڪ آ. موڳا ها. ڪانو التي ڪال. واهه جي صلاح ڏني ٿي. نڀاڳئو لولي پاپ ڄمون ته سٺا پٽي آيا هيو. اڳلي ڏينهن مان انب جيڪي پٽيا ها نه سٺا هيا ان جي ڪري ان جو بدلو توهان لاٿو آ. جهاز تو جو قد وڏو هو تون گهڻا پٽيئي ڇا؟ مان پٽيا ٿورا پر ٽالو مان ڌڪي آيو آهيان. ڏي هل لولي پوپ. وڏو مزو اچي ويو موڳا. وڏي لئه ٿي وئي. هي ڄمون ٿڌا هيا نه ان جي ڪري مانجي ٽڪڻ به ٺري وئي. مٿي تي پگهر جيڪو آ نه اهو به ٿڌو آ. Oh no! انتر منتر جادو جنتر ڪنتر ڪلنتر هاڻي توهان کي خبر پوندي نه ته دوستي ۾ غداري ڪرڻ جو انجام ڇا ٿيندو آهي، ڇو ته منهنجو هي جادوئي علم صرف پاڪستان ۾ نه پر پوري ورلڊ ۾ مشهور آهي، پوري ورلڊ ۾. جهاز، لولي پوپ، موڳو، گنجو. جهاز. پئي ٿي نه خبر هاڻي. لولي پوپ. موڳي جي مار وري خبر نه چار. هاڻي مان توکي ٻڌائيندو آهيان خبر نه چار. بيم شيم ڇچو پيم. اچي ٿو نه مزو لولي پوپ سور ٿئي ٿو موڳا ڄمون نه ڏنم اڪيلا ٿا کائو مان توهان کي ڇڏيندم مان 3 ڪلو ميٽر پنڌ ڪري ڀلي توهان جي لاء پاڻي ڀريم کائي آئو ڄمون به. اڃا مان جيڪو آهي نه توهان سان وڌيڪ حشر ڪندس. موڳو، لولي پوپ ۽ جهاز. هاڻي مان ٽنهن جي چٽڻي ٺاهيندس. سور ٿو ڪري، مزو اچي ٿو. هاڻي مان ٽنهن کي ٻڌائيندس ته مان سان ڦٽائڻ جو انجام ڇا ٿيندو آ. 哎呦我的妈！